موک میں وانا تٹی کاریم کرو کو اسی ریٹائرو ملازم اسی واقعی اس بنفے او پارے کے اسی وقت اسی شوانس بس پارے کی ننا میلک باز بیمارو کام بو بوتا کہ میلتان بیماری افتا علاج کم دا پای ننی نان ایڑے خنان کے اسی نے اڑیس باز زیادہ اوغنگٹیے اوڑا نرفین کی لمان تک اوغنگٹیوس او پارے کی کنا میل اس کسکونی دا پارے کی پارٹ تے لمنما داخ زیادہ میل لو اسی میل سینا تو انتمس دا نیاڑی پارے باون نیین سمائی کے دا میل تے کنا خس خواری کرینو سو بنا تینا سکونے اور شامنا توغی دافتی کے آرام کرینو اسی لمحیسی کے اگر نن سوچنو کسسینا میل تسکائک کسسینا جانور کائک او جانور کی داخس غمزدہ مریک داخس پریشان مریک داخس ہوگیک سوچ ابو امو لمحے امو باوغاتا عراف کی تینا چناتی اسکول کے تیار کریر اور مخیصہ اوفتی رخصت کریر زرسیام پد اوفتی سمات اما کہ اوفتا چناک اوفتی ہمیشہ ہمیشہ کے لارنار اوفتیا انت گدرنگ ہوئی سوچ ابو امولم باونا باروٹ عراف کی تینا چناتیا ایلتیم تولنگ کے برداشت کرتا ویرے ارا وقتا کہ او تینا چناتی دا لٹی خنور اوفتی انت گدرنگ ہوئی یقیناً علماء کو اوفتی کی قیامت مرور اور سوچ ابو امو چناتا باروٹ ارا چناتا کے باوغا کرز کنات اللہ شٹی اراغم پیش تمار اور ہمیشہ ہمیشہ کی دنیا اللہ رنار ارا ظلمنا داستان مستنگٹی رقم کننگا دا باروٹ اسی ٹسنٹروئے تک ارانا کے ایلم نائرا چنا شہید مسر دا واقعی تھی او پائی کے ارا وقتا کی دا واقعہ مس او کا پد کنا بابینا طبیعت سیف او شٹی بریک ولدہ بیوش مریک نن بار بار او دے اسپتالا دینے اور کنا ایلوم باز غمزدہ باز پریشانی وہ تینا ان ٹوٹی دام پائک کہ پنچ دیاں کنا ایلوم اور بابی تینا اورا غیننگٹ یفس انتے کی وہ دا سوچی رہ گردن اورا غینان چناتیاں بغیر اورا ویران مرو ننے چناک ننا پین زیادہ یاد پرور دعائے اللہ تعالیٰ ٹپینگا استاد صبر تے آمین.